السلام علیکم، من شمارا وش اتک کناں مئے یوٹیوب چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ مروچی ما گپ کنیں بلبل ءِ چابہار پارٹ 3 ءِ بابت ءَ۔ ویڈیو ءِ اسٹارٹ کنگ ءَ چہ ساری ءَ من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنتے ءُ گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ بلبل ءِ چابہار پارٹ 3 ندر پہ مبارک قاضی صاحب ءِ نام ءَ۔ اے نوار ءِ تہا شمارا پنچ گشندہان ءِ 10 سوت دست کپیت۔ اولی گشندہ خیر جان باقری، اسماعیل مراد، عدیل بلوچ، رحیم ساجد، اسماعیل آفتاب۔ ہمے پنچیں گشندہانی 10 سوت شمارا بلبل ءِ چابہار پارٹ 3 ءِ تہا دست کپیت۔ اولی گشندہ اسماعیل آفتاب، منظور بسمل ءِ شعرے، منظور تو آ پیشی۔ اسماعیل آفتاب ءِ دومی سوت مبارک قاضی ءِ شعرے، پادا ماں قبرا۔ رحیم ساجد ءِ اولی سوت سلیم ثابت ءِ شعرے، جدا بوت ئے چیا۔ رحیم ساجد ءِ دومی سوت رحیم راج ءِ شعرے، چماں گواتا۔ عدیل بلوچ ءِ اولی سوت ندیم ناز ءِ شعرے، تو شت ئے۔ عدیل بلوچ ءِ دومی سوت مبارک قاضی ءِ شعرے، شپارے زلپ ءِ۔ خیر جان باقری ءِ اولی سوت امجد رحیم ءِ شعرے، واہ واہ میرے۔ خیر جان باقری ءِ دومی سوت مبارک قاضی ءِ شعرے، دیدارا نیت۔ اسماعیل عزیز ءِ اولی سوت عزیز ثمین ءِ شعرے، دوست شتا۔ اسماعیل عزیز ءِ دومی سوت سلیم ثابت ءِ شعرے، بے پرواہ و بے حاجت۔ اش اتاں پنچ گشندہانی 10 سوت بلبل ءِ چابہار پارٹ 3۔ و اے نوار ءِ تہا خاصیں منتوار سید لبزانکی کاروان، باسط فرہاد، شعیب شاد، نوید موبائل چابہار، عماد بلوچ۔ و گیشیں سرپدی ءِ واستہ باسط فرہاد ءَ گوں رابطہ بکنیت۔ باسط فرہاد ءِ موبائل نمبر 00989379570294۔ بلبل ءِ چابہار ءِ پارٹ 4، پارٹ 5، پارٹ 6 و پارٹ 7 ءِ بابت ءَ سرپدی ءِ واستہ مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب کنگ بے حال مہ بیت۔ اللہ ءِ میار۔